شان كبار شري رام گنجي دوبي مالا واس واہ بھئی اب آن مارو فونو بات کری ہے میری رام گنجي دوبي رائی پور میں بیٹھا رائی پور چھتیش گڑو لائی دیکھ ریا رام گنجي پہلے آپ کو میں دھنیواد دیتا ہوں کہ آپ کا جنم دوڈی جات کرما بھائی رے پریوار میں بھی بہت بہت دھنیواد اور رائی پور دھماکہ کریو ایک کے 47 اے بھلیو بابا دوڈی صاحب موٹو دا دھماکہ انہاں بھلے جے گمبرالو پوتری بابو موٹو دا بابو परमाणु बम क्या परमाणु बम पोखरण में थैंक यू छोड़ने रामकरण जी डूडी मालवास आपकी ओर से ولكنك تجد انك